بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه، اما بعد۔ منی عزیزاں، اللہ رب العزت کرما دعا لوٹاں کہ مارا شمارا اللہ رب العزت قرآن تلاوت، قرآن سمجھگے و قرآن سرا عمل کنگے و قرآن شائع کنگے اللہ رب العزت مارا شمارا توفیق بداں۔ اے مبارکیں ماہا، قرآن ماہا۔ عزیزاں، مرچگیں حدیث میں انس بن مالک رضی اللہ عنہ روایتاں چیئے؟ انس بن مالک ہمے صحابی بیتا، انچو کہ ما پیسرگیں دیوان گوشتا کہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت کتگی 10 سال۔ کسان بیتا، ای ماتا آرتا رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشت کہ خویدمک یا رسول اللہ، تی گوانڈکیں خادمے یا رسول اللہ۔ گڑا انس بن مالک بازیں علمے روایت کتا چہ رسول صلی اللہ علیہ وسلم چہ۔ انس بن مالک فرمانی، قال: كنا نسافر مع النبي صلى الله عليه وسلم۔ چونکہ ما باز چکرا سفر کتا رسول صلی اللہ علیہ وسلم گوما۔ فلم يعب الصائم على المفطر ولا المفطر على الصائم۔ شی روچگیں مردما دپچیں مردم بد نگوشتا، عیبدار نکتا، عیبوار نکتا۔ و نا ولا المفطر على الصائم، نا دپچیں مردما روچگیں مردم عیبوار کتگاں۔ گڑا اے چیز عزیزاں، اے چیزا مارا بازیں فائدہ رسی کہ تو سفر آئے، تئی واسطہ دوئیں چیز جائز ہیں۔ روچک بہ بے ہم تئی واسطہ جائز ہیں، او دپ پچ بہ بے ہم تئی واسطہ جائز ہیں۔ روچک بہ بے ہما وڑا کہ تو گندے کہ ما تکلیف نہ باں، تئی واسطہ گڑا جائز ہیں تو روچک بہ بے۔ تو اگہ گندے کہ ما کمزور باں او ہنچیں یک مرحلہ یا ہنچیں یک جاگہ یا رساں کہ ما وتی واجبیں کار من سرا ما کتے نہ کناں، گڑا اے وہد تئی واسطہ جائز نہ بی کہ تو روچک بہ بے۔ بلے صحابہ یکی دومیا عیبوار نہ کتگاں اے چیز سرا۔ او رسول صلی اللہ علیہ وسلم دین بیان کتا، اللہ رب العزت گوشتا کہ ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم۔ اللہ رب العزت نہ لوٹی کہ شم سرا یک تکلیفی بہ بی۔ اے دین اے۔ و دین انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ يسروا ولا تعسروا، کہ آسان بکنے و گران مکنے۔ گڑا دین آسان اے عزیزاں۔ و اے آسانی ما ہمے طریقہ زانے، ہمے طریقہ چے کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سرپدی داتا۔ اے دین آسانی، دین آسانی میں وتی مستری سرا نہ کہ ما گوشی پلان طریقہ دین آسان ہے۔ ہر وہدا لوٹاں کہ ما دپچ باں، و ہر وہدا لوٹاں کہ ما نمازا ہور کناں، و ہر وہدا لوٹاں کہ ما ارکانا چہ کمزور باں۔ اے چیز آسانی نہیں۔ آسانی ہمے طریقے ما آسانی سرپد میں کہ کجا طریقہ آسانی، انچو کہ ما رسول صلی اللہ علیہ وسلم گوشتا۔ و انچو کہ عائشہ رضی اللہ عنہا گوشتا کہ رسول صلی اللہ علیہ وسلم ما خير بين أمرين إلا واختار أيسرهما، کہ دو چیز گچین نہ بیتا، رسول صلی اللہ علیہ وسلم ہر وہدا دو چیز گچین بیتا، گڑا رسول صلی اللہ علیہ وسلم آسان ترین چیز زورتا، ما لم يكن فيه إثم، اگر اے آسان ترین چیزا گناہ مان نہ بیتا، کہ بزاں گناہ پانگ نہ بیتا رسول صلی اللہ علیہ وسلم اے آسان ترین چیزا۔ گڑا اے چیزا چہ ما سکیں عزیزاں، باز مردم ما گندیں وتی سرا وا زور گران کناں کہ من لازم روچگ باں، ما لازم پلان طریقے نماز کناں، لازم پلان طریقے نماز کناں، گڑا وتی سرا مردم گران مکنتیں۔ اے چیز مارا رسول صلی اللہ علیہ وسلم سکارینتا۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.